ها، اهڙي ته مالش ڪيائين ٿو، اهڙو ته فيشل ٿو ڪيائين، وڃي خير. هلي هاڻي جلدي ڪر منهن صاف ڪر دير ٿئي ٿي. نه ڀائو اڃا توکي دير آ، پنج ڏهه منٽ لڳندئي دا. يار جلدي ڪر دير ٿئي ٿي ايترو ٽيم ڪونهي مان وٽ. ها ها. بس ڇڙو هي ٿوڙو آ هاڻي سيٽ ٿي آ دا، هاڻي اک کول. هلي اک ته کول منهن ته صاف ڪر نه چليا. هي توکي 15 20 منٽ ڪريم لڳي رهندي پوء تنهنجو چهرو ائين صاف ٿيندو بلڪل سفيد چنڊ وانگر ڪا چمڪندو. هاڻي بس. ها. پوء منهن ڪاٿي ڌوئان نلڪي تي؟ نلڪي گهر وڃي ڌو. يار چليو ۽ شال هاڻي مان کي ٻالو ٻالو شادي تي وڃڻو هو نه چليا. اڇا شادي تنهنجي آ ڇا؟ نه مان جي ڀاء جي شادي آ. پوء يار مان ڇا ڪران؟ پاڻي هڻ جان ڇڏائي والو ڪال منهن شاف ڪال. پاڻي نه ائين صحيح آ هاڻي مان کي پنهنجي فيس ڏي. فيس ڏي؟ ها. يار اڌ ڪو ڪم ڪري هاڻي وڃي گهل منهن ڌئون دير ٿئي ٿي نه هڪ ته چليا ڀلا. گهڻا پئسا آهن؟ هون ته 1000 رپيو وٺندا آهيون گراهڪ کان تون نئون گراهڪ آيو آهين 500 رپيا ڏي 500 رعايت. ها ها. ها 500 رعايت نه ڪندين مون وڃي نلڪي تي ڌئون جاسين پوء 500 رعايت نه ڪندين. ها رعايت ڪئي مائين نه هاڻي ها. ڏي جلدي. اوئي! ڇا ٿيو؟ پئسا ڪاڏي آ؟ مون کي ڪهڙي خبر، مان ته توجو فيشل ڪران پيو، ٻٽو توجو سامهون پيو هو. وڏو شانو ۽ فيشل ڪران پيو، هتي پئسا پيدا ڪر، هن ۾ 3000 رپيا ڪاڏي آ؟ او وئڙا، گرمي ۾ تون آيو آن، گهر رکي آيو هوندين. الي بابا، مان ٻالا ٻالا بئنڪ ويو هوم، اي ٽي ايم مان 3000 رپيا ڪڍايا، مان جي ڀاء جي شادي آ، اوڏي ئي وڃان پيو، هن ۾ ته لڪيو ئي ڪونهي، پئسا ڪاڏي آ؟ پڪ ٻڌائي، اي ٽي ايم کان ٿي سڌو گهر ڪونه وئين؟ الائي ڪونه ويو مان ٻالان ٻالان هيڏي آيو مان چيو مان ٿورو منهن سڌو ڪلائي اچان سمجهين سولو ٿيان پوء شادي تي وڃان پئسا ڪڍايا مان 3000 هاڻي ڪاڏي آ؟ ڪهڙي ڪالوني ڏانهن آهين؟ هي لڙيل ڪالوني ڏانهن. رليل ڪالوني ڏانهن، اتي ته ماڻهن جا پرس کسجي ويندا آهن، موبائل ڦر ٿي ويندا آهن، موٽر سائيڪلان ڦر ٿي وينديون آهن، ماڻهو اغوا ٿي ويندا آهن، شڪر ڪر تون بچي وئين، اهو صدقو ڪڍ 25,000 جو. الي 3000 هيا، 25 نه هيا، چليا. 3000 هيا ته اهو توکي سبق ملي ويو، اڳ نه تون هوشياري سان رهندين. هاڻي وارو ڪر، شادي تي وڃ، ڪٿي ماني هلائي نه ڇڏني. الي منهنجا پئسا ڪاڏي آيا، هل مان پريشان آهيان، پئسا ويا ڪاڏي. پئسا تنهنجا ڪاڏي ئي ڪونهن ويا، اتي ئي آهن. پريشان نه ٿي پئسن لاء، پئسا تنهنجا اتي ئي آهن. ڪاٿي آهن؟ هل بينٽ ڪونهن ٿا، ٻٽون خالي لڳو پيا. ٻٽون خالي آ، ليڪن مان کي خبر آ تنهنجا پئسا ڪاٿي آهن. والو خالي، هل جلدي ٻڌائي منهنجا پئسا ڪاٿي آهن. هاڻي ئي ٻڌايان ٿو ڇو. اهو ادا وار تمام بهترين ٿي. اهو شيمپو ڪهڙو هڻندو آهين؟ شيمپو ڪون ٿو هڻان ڀائو، مان جا هون دراصل وار آهن ڪڪڙا. مان جاپاني پالش ڪرائيندو آهيان تڏهن مان جا وار ڪارا ٿي بيهندا آهن، زلفون ڀليون آهن منهنجون. بلڪل صحيح هن جا وار اٿي پنهنجا وار ڏسن ائين پيا آهن هن جا وار صفا چمڪيلا. اهي آهن تنهنجا پئسا. الي اهي آهن منهنجا پئسا. او اهي آهن هن جا وار ڪونهن وگ اٿس وگ، گراهڪن جا پئسا وگ ۾ لڪائي ڪري وري بهانا ڪندو آهي پئسا الائي ڪاڏي ويا آهن. او صاحب غلطي ٿي وئي آهي مون کي معاف ڪيو منهنجي گراهڪي ٽٽي پوندي ڪنهن کي خبر لڳي ڪوئي گراهڪ نه ايندو. ڪوئي گراهڪ نه ايندو گنجا جڏهن پئسا لڪائين پيو خبر نه هئي هاڻي مان شادي تي وڃان پيو گهڻو پريشان ٿي ويو مان هن جي مهرباني تون ڪير آهين دا. مان هن ئي علائقي جو نئون انسپيڪٽر آيو آهيان دراصل مان هي ڊيوٽي ڪجهه ڏينهن پهرين لڳي آهي ان جي ڪري مان سول ڊريس پائي ڪري نه هر دڪان تي ويندو آهيان وزٽ ڪندو آهيان. او صاحب ڪو غلطي ٿي وئي معافي ڏجو ٿاڻي تي رپورٽ نه ڪريجو ۽ مان کي کلا نه هڻجو. رپورٽ نه ڪرائينداسين توکي وٺي هلنداسين ٿاڻي تي هل. صاحب هن کي وٺي وڃ هن جي ٽڪل ٽڪل ڪٽيش جيئن آئنده جيڪو آهي نه ڪنهن جا پئسا چوري نه ڪن هتي گلاڪ ويٺل ايندا آهن موبائل رکندا آهن پئسا لڳندا آهن هي نڀاڳو سڀنين سان ڪندو هوندو سڀنين جا پئسا ڪلدو هوندو. بابا مان کي پهرين به شڪايتان مليون آهن هاڻي هي دڪان تي ايندو ته فراڊ ڪندو ۽ هوندو ئي ٿاڻي ۾ ته چوريون ڪاڏون ڪندو ماڻهن سان فراڊ ڪاڏون ڪندو. وٺي هليس وٺي هلو. ابوڙي منهنجو هاڻي سلون وارو ڪاروبار به نه هليو موڳي جي مار غم لڳا. 哎呦我的妈！